ئاللاھنىڭ ئەل-ئەلى دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-ئەلى دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. ئاللاھنىڭ ئەل-ئەلى دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا سەككىز يەردە تىلغا ئېلىنغان. سۈرە ھەج 62-ئايىتىدە. أعوذ بالله من الشيطان الرجيم. ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه هو الباطل وأن ما يدعون من دونه هو الباطل وأن الله هو العلي الكبير. تەرجىمىسى: بۇ قۇدرەت شۇنىڭ ئۈچۈندۇركى، ئاللا ھەقتۇر. مۇشرىكلارنىڭ ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلىدىغان نەرسىلىرى باتىلدۇر. ئاللا ھەممە نەرسىدىن ئۈستۈندۇر، بۈيۈكتۇر. ئەل-ئەلى، ئالىي مەرتىۋە ئىگىسىكى، ئالەمدە بۇ مەرتىۋىدىن ئۈستۈن تۇرىدىغان مەرتىۋە يوق دېمەكتۇر. ھەقىقىي ئالىيلىق، مۇتلەق ئەل-ئەلى سۈپىتى پەقەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا خاستۇر. ئەل-ئەلىنىڭ لۇغەت مەنىسى ئالىي مەرتىۋىلىك دېگەن مەزمۇننى بىلدۈرىدۇ. مەخلۇقاتلار ئىچىدە پەرىشتىلەر بىرىنچى دەرىجىلىك ئالىي مەخلۇقاتلار ھېسابلىنىدۇ. ئىنسان ۋە ھايۋانلاردىن ۋە باشقا مەۋجۇداتتىن ئالىي ھېسابلىنىدۇ. لېكىن بۇلار ھەقىقىي ئالىي بولالمايدۇ. چۈنكى بۇلار بىر-بىرسىگە نىسبەتەن ئالىي دەپ ھېسابلىنىدۇ. ھەقىقىي ئالىي بولغان زات يېگانە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادۇر. بەندىلەر ئالىي سۈپىتىگە ئىگە بولۇش ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى مۇكەررەم قىلىپ ياراتتى. ئىنساننى ئەقىل ۋە نەپستىن تەشكىل قىلدى. ئەگەر نەپس ۋە شەھۋىتىنىڭ كەينىگە كىرمەستىن، ئەقىلنىڭ كەينىگە كىرىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ چۈشۈرگەن شەرىئىتىگە ئەگەشسە، پەرىشتىلەردىنمۇ ھەم ئالىي بولىدۇ. ئەگەر نەپس، غەزەپ ۋە شەھۋەتكە ئەگىشىپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن ئەۋەتىلگەن شەرىئەتكە ئەگەشمىسە، ھايۋانلاردىنمۇ ھەم پەس بولۇپ كېتىدۇ. بەندىلەر ئىچىدە مۇتلەق ئالىي بولغان شەخسنى تەسەۋۋۇر قىلىش مۇمكىن ئەمەس. لېكىن ئاللا ياراتقان ئىنسان ۋە باشقا مەخلۇقاتلار ئارىسىدا ئالىي بولغان بەندىنى تەسەۋۋۇر قىلىش مۇمكىن. بۇ زات جانابى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بولىدۇ. بۇ زات پۈتكۈل ئىنسان ۋە جىن تائىپىسىدىنمۇ ھەم ئالىي قىلىپ يارىتىلغان زاتتۇر. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە تاھا 110-ئايىتىدە، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون به علما. تەرجىمىسى: ئاللا ئۇلارنىڭ ئالدىدىكىنى ۋە كەينىدىكىنى بىلىدۇ. ئۇلار بولسا ئۇنى بىلمەيدۇ. سۈرە ھۇد 44-ئايىتىدە، وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء، وغيض الماء وقضي الأمر واستوت على الجودي وقيل بعدا للقوم الظالمين. تەرجىمىسى: ئەي زېمىن، سۈيۈڭنى يۇتقىن، ئەي بۇلۇت، تارقىغىن، دېيىلدى. سۇ سوغۇلدى. ئاللاھنىڭ كاپىرلارنى غەرق قىلىشتىن ئىبارەت ھۆكمى ئىجرا قىلىندى. كېمە جۇدى تېغىنىڭ ئۈستىدە توختىدى. زالىم قەۋم ھالاك بولسۇن، دېيىلدى. سۈرە مائارىج 4-ئايىتىدە، تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره 50,000 سنة. تەرجىمىسى، پەرىشتىلەر ۋە روھ، يەنى جىبرىئىل، ئاللاھقا شۇنداق بىر كۈندە ئۆرلەيدۇكى، ئۇنىڭ ئۇزۇنلۇقى 50 مىڭ يىل كېلىدۇ. ئەلھەمدۇلىللاھ. يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارىي رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىرىدىن ئاللاھنىڭ ئەل-ئەلى سۈپىتىنىڭ تەپسىرىنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللاھ. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.